چی آ واہگداریں، دوستیں، جپاکاریں، بلوچی زحمت کشیں نبشتہ کارانی، واہگدارانی جہد و جفا وتی جاگہ، بلے مستریں حقداری ایش انت کہ بلوچی اے زمین ءِ، اے سرزمین ءِ زبان انت۔ و آئی ءَ حق است انت کہ آ آئی ءِ ہر ادارہ ءِ توکا وانگ، زانگ و پجارگ بہ بیت انت۔ چطور یک بلاہیں جغرافیائے است انت، بلے بے زبان بہ بیت انت۔ و مئے تراژدی ہمے بوتہ۔ ما یک بلاہیں زمین و سرزمینی ءِ نندوکیں مردم انت۔ ہزارانی سال وتی زبان ءَ ہبریں کتہ، وتی زبان ءَ شعریں گوشتہ، بتلیں بوتہ، گالواریں بوتہ، قصہیں بوتہ۔ وتی سہت و ناسہت ءِ خوشی و گرانیں روچانی دراہیں درد و دور زبان ءِ توکا گوشتگ انت، بیان کتگ انت، تاریخ ءِ دراہیں تاکانی توکا منتگ انت۔ مرچی کہ انسان پہ انسانیت ءَ سر بیتہ، مرچی کہ دولت مردان پہ حق و حقوق ءَ سر بیتگ انت، چون پیم بیت کو کن کہ یک زبانے بیگواہ و بے توار بہ بیت انت؟ اے یک نبیتگیں گپے۔ گپ صرف اے نہ انت کہ کجام جغرافیہ گوں وتی ہستیاں پشت کپیت یا وتی ہستیاں چہ دستا دنت انت۔ گپ اش انت کہ نوکیں ذمہ واریاں باریں وتی ذمہاں زرت کننت یا نہ۔ و نوکیں ذمہ واری اے نہ انت کہ مردمانی شہرانی روڈ گیش باں، بلڈنگ گیش باں، ماشین نوکیں مدرنیں جوڑ بنت انت و کاہنت انت، بلکیں آ ملک ءِ یک مزنیں دیمروی ءِ نشانی یا میزان یا آمید ہما انت کہ آ ملک ءِ کلچر یا فرہنگ یا دود و ربیدگ دیما بیانت انت۔ و دود و ربیدگ ہما وہدی دیما کانت انت کہ زبان زندگ بہ بنت۔ و قول یک فلسفی ءَ مدام ما گوشتگ، گوشی کہ زبان ہستی ءِ لوگ انت۔ وہدے کہ ما وتی اعتماد بنفسیں یک ہستی یے پدا انت، گڑا اگاں ما وتی زبان ءَ یلہ بدئیں، ایشی مطلب اش انت کہ ما رنگراہاں کپتگیں۔ و تاں روچ مروچی ما کہ ادا اتکا سر بیتگیں، ما رنگراہاں سر جتہ۔ ما وتارا دیم برگ ءِ رندا بیتگ انت، بے ایشی کہ وتی فرہنگ ءَ دیما بریں، وتی دود و راہ و رسم ءَ دیما بریں، وتی زبان ءَ دیما ببریں۔ مرچی ہر ہما ملکاں کہ دیما شتگ انت، اروپا ئیگاں، امریکہ ءِ شمالی ئیگاں یا آ دگہ ملکانی توکا بچارے، آ ہما ملک مردماں کہ زند ءِ ظاہری دیمروی ءِ ہمراہی ءَ وتی فرہنگ ءَ ہم دیما برتگ انت۔ ہم۔ و ما اگاں مرچی ترقی ءِ بارہ ءَ گپ جنیں، ترقی اے نہ انت کہ یکے یک زبانے یلہ بدنت و یک زبانے بزیریت انت۔ ایشی مطلب اش انت کہ تو گوشے بازار ءِ توکا مردم ہبر کنوک یکے بہ بیت۔ بلی مردم باز انت، چونکہ مردم اگہ باز ببن ہبر کنن، مردم شنگ و شانگ بن۔ نہ، مردم اگہ باز بن ہبر بن، مردمانی فہم گیشتر بی، مردمانی زانت و زانگ گیشتر بیتیں۔ مرچی ہر زبانی توکا یک دانشی، یک دانائی، یک زانت و زانگی ہست انتی۔ ای جغرافیائے زانت و زانگ و دانائی، دانش بلوچی زبان توکا انت۔ و آ کسانی کہ لوٹنت انت، ای جغرافیائے فکرمند انت، اشیا لوٹنت دیما ببرنت انت، اشیا ترقی دیگ لوٹنت انت، آ گوشاں کہ ادا دومی ایران پایتخت ببیت انت، گڈا ادے پایتخت ہما دیما وہدی رشد کو کنت انت کہ آ اودے ادے فرہنگ، ادے زبان، ادے ادبیات، ادے لٹریچر درست ہمراہی ءَ گوں دیما برگ ببیت انت۔ اگاں نہ، اے مبیت انت، اے دیمروی یک ہما نیم بنڈیں دیمروی بیت کو کنت انت، انچو کہ باز جاہا یک چیزے دیما بیت و دومی چیزا مردم وار و بے وس بیت انت۔ اے بے وار و وسیں دیمروی نوکیں دنیا ءِ توکا دیمروی زانگ نہ بیت انت۔ اشیں کہ ما ضمن ایشی کہ باز وش انت، گل انت و خاصاً ادے اے دانشگاہ